بسم اللہ الرحمن الرحیم۔ درسنہ چی پیسر ما صحافی حضراتانی شکریہ ادا کناں کہ گوادر ءِ تہا ہرچ سالہ کہ ادا مختلف ایونٹ باں، آ ایونٹانی تہا ادا مئے شرکت کناں اور اے ایونٹ کہ گوادر ءِ تہا باں، شہ پورے بلوچستان ءَ بلکہ نیشنل میڈیا ءِ تہا بھی پیش داراں۔ من شمئے درسیں صحافیانی شکریہ ادا کناں اور یک برے پدا پہ اے مرچیگیں پریس بریف ءِ مقصد ہمیش ایں کہ ادا گوادر ءِ تہا یک پدا مزنیں ایونٹے بیگی ایں رمضان ءِ حوالے ءَ چی، میر کلمتی اسپورٹ فیسٹیول 2026 ءِ نام ءَ بیات ءِ است سید ظہور شاہ ہاشمی۔ اے ٹوٹل ٹورنامنٹ ادا گوادر ءِ تہا نی مختلف گراؤنڈانی تہا باں۔ اے تقریباً 15 شعبان ءَ چی شروع باں، کرکٹ اور فٹبال رمضان ءِ جندا شروع باں۔ ایشی ءِ حوالے ءَ چہ مختلف گراؤنڈ کہ ادا استاں، 11 گراؤنڈ ءِ تہا مئے ٹورنامنٹ کہ چلاں، آیانی تہا استیں سینیٹر اسحاق کرکٹ اسٹیڈیم ءَ، آودا استیں لیب باں، آئی ءِ علاوہ بابا بیزنجو اسٹیڈیم ءَ لیب باں، اور مئے کرا سورگ دل ءَ لیب باں۔ سورگ دل ءِ علاوہ باقی استیں بلوچ واڑہ مئے یک گراؤنڈے استیں، آودا بھی، نگوری واڑہ کہ بھی، اور یکے استیں جی ڈی اے بلڈنگ کہ استیں آفیس، آئی ءِ پشتا یک گراؤنڈے استیں، آودا لیب بھی، نیاباد ءَ گا لیب بھی، اور یکے استیں مئے خاص کر یونیورسٹی گراؤنڈ ءَ آودا کرکٹ بھی۔ اے مختلف ایونٹ ءَ اشانی تہا تقریباً مئے ٹیم استاں 386 ٹیم باں کہ کرکٹ، فٹبال اور فٹسال، ڈی گول، اے ٹوٹل استیں ٹیماں۔ اور اشانی تہا کھلاڑیانی تعداد کہ استیں پورے بلوچستان من کرا ٹورنامنٹ باں انچو کھلاڑی نئیتیں کہ مئے کرا رمضان المبارک استیں، ادا انچو کھلاڑی حصہ زیریتیں۔ مئے کھلاڑی اے رندا 6120 کھلاڑی آں، صرف ہما رجسٹر کہ ہما رجسٹر کتگاں۔ اور انشاءاللہ تعالی اے ایونٹ استیں ما شعبان 15 ءَ شروع کنیں چہ بابے کرکٹ گراؤنڈ ءَ چی، سینیٹر اسحاق کرکٹ گراؤنڈ ءَ، اور ایشی ءَ انشاءاللہ تعالی باقی کہ پروگرام باں آ مختلف گراؤنڈ ءَ وت بچک شروع کننتے۔ مئے پروگرامانی مقصد ہرچ رمضان ءَ بیتیں، آ صرف و صرف عبادتیں اور بچکاں ما ٹائم دئیگ بی کہ آ بچک استیں شپا ٹورنامنٹ ءَ حصہ بزیراں تاکہ وتی صحت ءَ اور باقی ہما عبادت کہ استاں، عبادت ءَ چی رند صرف وتی وقت ءَ گراؤنڈ ءَ بدیاں۔ اے مئے درسیں کمیٹیاں ادا نشتگاں، ایشی تہا ڈی ایف اے کمیٹی نشتہ، ڈی ایف اے جندے جنرل سیکرٹری نشتہ، اور باقی کرکٹ ایسوسی ایشن والا بھی نشتگاں سابقہ اور موجودہ بھی ادا استاں۔ اے درس ہرچ ٹورنامنٹ کہ بیگیں، اے ٹوٹل مئے کمیٹی ءِ رکن ادا موجود آں اور اشانی اے ہرچ رمضان ماہ اشانی وتی ذمہ زرتا کہ اے استیں مختلف گراؤنڈ ءَ ادا تماشائیاں بھی کاراں اور کھلاڑیاں بھی کاراں۔ انشاءاللہ تعالی کم و بیش 10,000 مئے تماشائی رندا گراؤنڈانی تہا موجود بی اور ما کوشش کنیں کہ مارا ضلع کیچا چی استیں باز زور دئیگ بیگیں کہ شما استیں اے وڑیں ایونٹ کنے، مارا ضرور گون بکنے۔ ما کوشش کنیں انشاءاللہ تربت ءِ ٹیم کہ کائیں آیانی واسطہ بھی ما جاگہ کنیں اور باقی مئے ڈسٹرکٹ ءِ حوالے ءَ چی بھی ما ضرور آیاں ہور کنیں تاکہ یک پروگرامے بیگیں اور یک شریں ماہی ءَ بیگیں، ایشی واسطہ فل پبلک بھی انجوائے بکا اور مئے کھلاڑی بھی انجوائے بکناں۔ مہربانی۔ کنے وتی بچک کننتے اور ما وتی کنے مختلف۔ اور آئی تہا ہمارا جی ڈی اے گوں، جی ڈی اے لاتیں جاگہ سپورٹ استیں کہ مئے گوادر گراؤنڈ استاں، جی ڈی اے والے آیانی بچکاں، آیانی مختلف مردم کہ استاں ہمارا سپورٹ کناں، باقی مالی سپورٹ ما وت شاں میر عبدالغفور ویلفیئر ٹرسٹ، میر فیملی کنتے۔ ما وتاں کنان۔ چینا نے درسیں بچک کہ نشتگیں، درس سربرہ آں، وت ہرچ گراؤنڈ ءَ وت لیباں استیں، مینیج کناں درساں، آیانی سرپرستی ما وت کنیں، بلے ہرچ گراؤنڈ ءِ تہا ایشانی وتی کمیٹی استیں۔ مرچی صرف ما مین مردم آرتگاں اور ایشانی دست چیر ہر یکی ءَ ہشت ہشت 10 10 بچک استیں کہ آ پوریں گراؤنڈانی تہا مینٹین بکناں اور صفائی بکناں اور اودا استیں ہرچ مسئلہ چیزے بھی آئی ءَ فیس بکناں۔